الحديث السابع والثلاثون عن ابن عباس رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم فيما يروي عن ربه تبارك وتعالى قال: إن الله كتب الحسنات والسيئات ثم بين ذلك، فمن هم بحسنة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله عنده 10 حسنات إلى 700 ضعف إلى أضعاف كثيرة، وإن هم بسيئة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله سيئة واحدة. رواه البخاري ومسلم في صحيحيهما بهذه الحروف. اج عبدالله کور عباسی خود جرازی بت دبیجتن پیغمبری صلاف لبن خدای خو و گوهاست گوت هندی خدای باشی و خرابی نویسیه پاشی او آشکرا کرن و جهت دل خو ببت باشیه که او نکد خود دویل نک خو نویست باشیه که تمام و اگر وی دل خو بریو کر خود ویل نک خود نویست 10 خیر حتی 700 و گلک پتر و اگر وی دل خو بره خرابیه که و نکر خود دوی ال نک خو نویست خیره که تمام و اگر دل خو بریو کر دی بوی نویست گناه کابتنه. بخاری و مسلم ود گوهزن. اف حدیثه قنجیا خوده یا مزن و دلووانیه و یا برفره بومه برچاوت کرد و کان او چند اد خیرا بنیت خدایه بر خو بدنه کان حدیث چد بیجد خوده دبویل نکخو نویست النکخو او اشارتک بو گرنگیدانا خوده اب کار عبدی و قدر عبدی بلند النک خوده اگر او بزاند. و حدیث اشارت ددتا 4 رنگت کارا. ایک کرنا باشیه او مروه باشیه که بو خوده ادکتن و آرمانجاوی په خیر بد خوده وی باشیه بوی کم کم بدهات نویست و بوی یه بویت زیادتر لید کد حتی دگهت 700 و پتر جی و آیت قرآن جی اب معنای هنه. دو کرنا خرابیه و اوی خرابیه که بکت خوده خرابیه که وکی وی بوت نویست یعنی ای کاب تنه بله هندک جارا اجبر پیروزی جی و دمی گناه مزنتر لیت ایت وکی یل حرمه به امریا خود بکت اجبر هنده هندک صحابیا وکی عبدالله کور عباسی حسنت کر الحرم مکه آکنجی ببن اد گوتن گناه الویر مزنتره. سه دلبرنا باشیه کو مروف دل خو ببتا کرنا باشیه که پاشی تشتکی نب دستوی چه ببت نهلت اوی کاری بکت وکی وی یه دمه اتنفت انیت خوبینتن کوب شوه رابط نویجت سنت بکت پاشید خو بچت و هشیار نبت خود خیره که تمام دبوی نویست. 4 دلبرنا خرابیه کو دلوی بچتا کرنا خرابیه و بیت سر هزره کو بکت پاشی لیوه ببت و نکت خود خیره که تمام دبوی نویست. بله اگر وی دل خو بره کرنا خرابیه که و کار خوشی کرد دا اوی خرابیه بکت پاشی بیوی تشتکی وسا چه بو او نشیاوی خرابیه بکت هرچند اوی حس کر بکت هندک زانات بجن اوی گناهک دبو ایتا نویسین چونکی هر وکی وی او کری مادم کار خو کر دا بکت. و ادر روایت مسلمی دا دم بحث نویسینا گناهکت ایتا کرن یه خرابیه ادکتن اف زیده هیا ومحاها الله ولا يهلك على الله إلا هالك. يعني اگر وی دل خو بره خرابیه و او کر خود خرابیه کپتن دبوی نویست و اگر ویا دبوی جبت و پشتی وی رحمه برفره و وی همی دلیوه یا بمروه هاتیه دان هما او کس ده چتا هیلاکی یه هیلاک بخو هل بجارتی و مفا اجوه همی دلووانیه ندیتی. مفایت حدیثه ایک رحمه خوده یا برفره و قنجیاوی یا مزنش وی حدیثه آشکرات بد. دو اج کرم خوده دگل بنیا او خیرتوان زیدت کد بله گناهتوان زیده ناکد. سه مروف دل خو ببت باشیه پاشی وسا چه نبت او بکد خیرک دبویی تنویسین بله اگر وی دل خو بره خرابیه که پاشی بری کرنه لیوه بو خیرک دبویی تنویسین. 4 اجوه حدیثت ایتا زانین که او ملیاکتت کار مروفیت نویسن خود آگهداریوان پوی هزرت کت یا تدل مروفی داد گریت. Derbarey kirina başiyê û xerabiyê.